أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألم تر إلى الذين خرجوا من ديارهم وهم ألوف حذر الموت فقال لهم الله موتوا ثم أحياهم إن الله لذو فضل على الناس، إن الله لذو فضل على الناس ولكن أكثر الناس لا يشكرون. کیا تساں انھاں لوکاں کوں نئیں ݙٹھا جیڑھے محض موت دے ݙر کنوں آپݨیاں گھراں وچوں نکل ڳئے ہن، اتے او ہن وی ہزاراں دی تعداد وچ؟ ٻس اللہ انھاں کیتے آکھیا جو تساں مر ای ونڄو، ول انھاں کوں جیوا وی چھوڑیا۔ بے شک اللہ لوکاں تے ٻہوں فضل کرݨ والا ہے، پر ڈھیر سارے لوک اوندے ناشکرے ہن۔ وقاتلوا في سبيل الله واعلموا أن الله سميع عليم. اتے تساں اللہ دی راہ وچ جہاد کرو، اتے ڄاݨ گھنو جو اللہ ہر ڳالھ دے سݨݨ والا تے ڈھیر کجھ ڄاݨݨ والا ہے۔ من ذا الذي يقرض الله قرضا حسنا فيضاعفه له أضعافا كثيرة والله يقبض ويبسط وإليه ترجعون. ہے کوئی ایجھا شخص جیڑھا اللہ کوں کوئی سوہݨا قرضہ ݙیوے، تاں جو او اوندے کیتے اوکوں کئی واری ودھا چڑھا چھوڑے، اتے اللہ ای روزی کوں ٻدھ گھندے تے کھول لیندے، اتے تساں اوندو ولائے ویسو۔ ألم تر إلى الملأ من بني إسرائيل من بعد موسى إذ قالوا لنبي لهم ابعث لنا ملكا نقاتل في سبيل الله. قال هل عسيتم إن كتب عليكم القتال ألا تقاتلوا؟ قالوا وما لنا ألا نقاتل في سبيل الله وقد أخرجنا من ديارنا وأبنائنا. فلما كتب عليهم القتال تولوا إلا قليلا منهم والله عليم بالظالمين. کیا تساں موسیٰ دے بعد دے بنی اسرائیل دے وݙیریاں دا حال نہیں ݙٹھا، جݙاں انھاں آپݨے نبی کوں آکھیا جو تساں اساݙے کیتے ہک بادشاہ بݨاؤ چا، تاں جو اساں اللہ دی راہ وچ جنگ جہاد کر سڳوں۔ نبی نے آکھیا، کتھائیں ایں تاں نہیں تھی سڳدا جو تہاݙے اتے جہاد فرض کر ݙتا ونڄے، پر تساں جنگ ہی نہ کرو۔ انھاں آکھیا، اساں تاں ایہو جھئیں کائے نسے جو اللہ دی راہ وچ جنگ نہ کروں، کیوں جو اساں تاں آپݨیاں گھراں وچوں کڈھ ݙتے ڳئے سے تے آپݨیاں ٻالاں ٻچیاں کنوں نکھیڑ ݙتے ڳئے سے۔ ول اساں جݙاں انھاں دے اتے جہاد لازم کر ݙتا تاں کنڈ ولا ڳئے، سوائے انھاں وچوں تھوڑے جیہیں بندیاں دے، اتے اللہ ظالماں کوں چنڳی طرح ڄاݨدا ہے۔ وقال لهم نبيهم إن الله قد بعث لكم طالوت ملكا. قالوا أنى يكون له الملك علينا علينا ونحن أحق بالملك منه ولم يؤت سعة من المال. قال إن الله اصطفاه عليكم وزاده بسطة في العلم والجسم والله يؤتي ملكه من يشاء والله واسع عليم. اتے انھاں دے نبی نے انھاں کوں آکھیا، جو بے شک اللہ نے تہاݙے کیتے طالوت کوں بادشاہ بݨا ݙتا ہے۔ انھاں آکھیا، ایہ اساݙے اتے حکومت کیویں ڄما سڳدا ہے؟ کیوں جو اساں ایں کنوں بادشاہی کرݨ دے زیادہ حقدار ہیں، اتے ایکوں تاں مال متاع وی وافر نھیں ݙتا ڳیا۔ نبی آکھیا، ایہ یقینی ڳالھ ہے جو اللہ نے تہاݙے مقابلے وچ ایکوں چُݨ گھدا ہے، اتے ایکوں علم تے جسمانی طاقت وی وافر ݙتی ہس۔ اتے اللہ جیکوں چاہندا ہے اپݨا ملک ݙے ݙیندا ہے، اتے اللہ وݙی فراخی والا اتے ٻہوں کجھ ڄاݨݨ والا ہے۔ وقال لهم نبيهم إن آية ملكه أن يأتيكم التابوت فيه سكينة من ربكم، فيه سكينة من ربكم وبقية مما ترك آل موسى وآل هارون، آل موسى وآل هارون تحمله الملائكة، إن في ذلك لآية لكم إن كنتم مؤمنين. اتے وت انھاں دے نبی انھاں کوں آکھیا، جو ایندی بادشاہی دی نشانی بلا شک ایہ ہے، جو تہاݙے کولھ ہک ایجھی صندوق ول آسی، جیندے وچ تہاݙے رب کنوں آرام تے اطمینان ہوسی۔ اتے او بچیاں ہوئیاں شئیں وی ہوسن، جہڑیاں موسیٰ تے ہارون دی آل اولاد چھوڑ ڳئی ہئی۔ ایکوں فرشتے چا گھن آسن۔ جیکر تساں منݨ والے ہیوے، تاں بے شک ایندے وچ تہاݙے کیتے نشانی ہوسی۔